السلام عليكم الزل في اللواد، الحمد لله راكم بخير اليوم، صباح رب العالمين. فوالا راني في الولايه بلاتي باريس، تشوفوا بعينيكم. دوك نخرج منها لا بريفكتور كيما يقولوا هنايا. فوالا في باريس كوم دابيتود جينا نطلبوا الرخصه pour préparer deux manifestations. L'oula, pour dénoncer le sabotage par Facebook de la page politique Nekaz 2019 certifiée par Facebook. على بالكم بلي حنا عندنا la page officielle سموها Nekaz 2019. يعني normalement ما يصرى لها والو. وعلى بالكم في ديسمبر صرا فيها بيراتاج depuis le 14 décembre حتى le 17 décembre. Et en plus de ça, les notifications ما يوصلوش. Par exemple, كي دير لايف فيسبوك بلوكاو لي نوتيفيكاسيون. سي بور سا كان بزاف جزائريين يعني 95% ما يجيهمش لي نوتيفيكاسيون كي دير لايف. على بالكم في لاباج تاعنا فيها فوق مليون ناس يتبعونا، يعطيهم الصحة وبارك الله فيهم وبارك الله فيكم. وعلى بالكم بلي كي بغيت نشكي في البلاد ما بغاوش. على بالكم اللي دار سابوتاج هو من تلمسان. وهنايا هضرت معاهم قلت لهم علاش ما ترجعوليش لاباج كي كانت بكري؟ قالوا لي لا ما نديروهاش. والمشكل كشفوا رواحهم باسكو لافوكات تاع الشركه فيسبوك قالت لي باللي حنايا بلوكينا لك الكونت باسكو تايا دير تهضر على لي زيليكسيون تاع 2014. راكم تسمعوا ولا لا؟ بون مش باغيين باللي نوجدوا لي زيليكسيون تاع 2019. على هذا الشيء نعطيكم موعد. جو دون رونديفو لو جودي 28 جوان à 15h30 devant le siège يعني devant المقر تاع فيسبوك اللي راهم يخدموا مع لا مافيا تاع 40 سراق في البلاد. دونك 28 rue de l'Amiral Hamelin Paris 16e dans le 16e. Voilà, donc c'est métro Kléber ou alors Victor Hugo. Voilà. هذه الأولى. Donc deuxième manifestation Inch'Allah. Donc deuxième manifestation l'affaire طارق رمضان. على بالكم باللي ما نعرفوا ما والو، ما يعرفني ما نعرفوا. احنا رانا باغيين deux choses. Première chose, qu'il soit libéré pour qu'il prépare sa défense. أنا ما على باليش به. mais في دولة القانون ندخلوا واحد الحبس كي نحكموا عليه ماشي قبل ما نحكموا عليه. Donc d'abord qu'il soit libéré, donc première chose qu'on demande, et deuxième chose, on demande un procès juste et équitable pour les femmes qui ont porté plainte. C'est normal, لو كان هذا السيد دارهم حاجة لازم يحكموا عليه، هذه نورمال، هذه في كاع في العالم كامل واحد كي يدير حاجة لازم يخلص. Donc on demande deux choses. Première chose, que M. Tariq Ramadan soit libéré afin de préparer son procès. Deuxième chose, on demande un procès juste et équitable pour les femmes plaignantes qui ont porté plainte contre ce monsieur. Donc, je répète, je vous donne rendez-vous jeudi, c'est-à-dire demain, à 15h30 devant le siège de Facebook France, 28 rue de l'Amiral Hamelin, Paris 16e, métro Kléber ou bien métro Victor Hugo. Et juste après, à 18h30, je vous donne rendez-vous devant la prison de Fresnes, entre 18h30 et 20h, donc toujours le jeudi 28 juin. Et bien sûr, Inch'Allah, نكتبها ربي إن شاء الله لو كان يخلوني نكون في عنبة إن شاء الله le 29 بسبب سي محمد بودياف الله يرحمه اللي قتلوه le 29 juin 1992, c'est-à-dire il y a 26 ans. Donc voilà, هذا هو الموضوع تاع اليوم. On continue le combat toujours بطريقة سلمية، بطريقة قانونية، بطريقة حضارية، وإن شاء الله نتمنوا الخير في البلاد. حنايا ما راناش باغيين بلي الفوق يديروا لي ريغلومون دو كونت. أخطونا من لي ريغلومون دو كونت، أخطونا. خدموا البلاد ماشي ديروا لي ريغلومون دو كونت وتبهدلونا في العالم كامل. يا الحكام بركات هذو لي ريغلومون دو كونت. ما بقى لكمش، ما عندكمش 4 سنين، ما عندكمش 6 سنين، ما عندكم 80 سنة الله يبارك. ما بقاو لكمش هذو المشاكل هذو بيناتكم. دولوا لي ريغلومون دو كونت. وفرنسا تضحك علينا، الملكان تضحك علينا، انجليزي يضحكوا علينا. احترموا المؤسسات،
احترموا العدالة، احترموا المؤسسة الأمنية، احترموا المؤسسة العسكرية، احترموا المؤسسة الدبلوماسية، احترموا الشعب الجزائري يا الحكام. ما عندكمش 4 سنين، راكم تسمعوا ولا لا يا الحكام؟ ما عندكمش 4 سنين، ما عندكم 80 سنة، 80 سنة الله يبارك. شابقى لكم، شابقى لكم، شابقى لكم. روحوا حجوا مكة، روحوا وخطيكم هذو المشاكل تاع 4 دورو، هذو المشاكل تاع 4 سنين. تبهدلوا فينا في اسبانيا، في البرازيل، ديروا لا كوكايين، راكم تخمجوا في الشبيبة الجزائرية. حاشاكم وحاشا مصنطين. ياو شوية احترموا، شوية احترموا نفسكم شوية، كبروا، راكم كبار ما شاء الله. شابقى لكم، شابقى لكم. كي راكم ديروا هذو المشاكل بيناتكم، كي راكم تحوسوا في الكرسي، واحد مريض ولا ميت راكم تقولوا بلي راه يسني في الذكر، ما يسني والو. شرا يسني مسكين هذا الرايس، شرا يسني، شرا يسني ورقه ما يقدرش يرفدها، شرا يسني. راكم تكذبوا علينا، لا راكم تكذبوا على الشعب الجزائري كامل. كيف واحد السيد مسكين 6 سنين ما بانش كاع، ما بانش كاع من بعض مع الجزائر، راكم تقولوا بلي راه يسني، ما راه يسني والو. هذا الرئيس هذا حي ولا ميت، ما راه يسني والو. راكم تكذبوا علينا، علاه راكم تكذبوا على 40 مليون جزائريين. Pourquoi vous mentez aux 40 millions d'Algériens comme ça? Vous avez cru qu'on était des animaux ou quoi? Nous ne sommes pas des animaux. Alhamdoulilah رانا فايقين. Nous sommes conscients de ce qui se passe. Et arrêtez vos règlements de compte. Arrêtez de saboter la jeunesse algérienne. Arrêtez de droguer la jeunesse algérienne. 701 kilos de cocaïne. هذه اللي بانت برك. Parce que ما تفهمتوش. Parce que vous n'êtes pas mis d'accord entre vous. C'est pour ça que vous avez révélé cette affaire de 701 kilos. Et pourquoi vous ne parlez pas de la drogue qui vient du Maroc? وراكم تخبوها وين؟ جامي شفنا بلي راكم تحرقوا في هذه لا دروغ هذه، جامي شفناكم راكم تحرقوا فيها. على ما تحرقوش هذه لا كوكايين تاع 700 كيلو، على ما تحرقوهاش قدام الشعب الجزائري كامل؟ علاش؟ Il faut brûler cette drogue devant les médias, devant le peuple algérien complet, avec des huissiers qui confirment c'est bien de la drogue. على ما ديروهاش. علاه؟ شكون راه يقولنا بلي ماكمش تبيعوها نتوما فاني؟ شكون؟ أين هو الدليل؟ الدليل ورا. Bon, je répète, je vous donne rendez-vous Inch'Allah devant la direction de Facebook qui est complice des autorités algériennes pour saboter notre page officielle NECAS 2019. Donc le jeudi 28 à 15h30, 28 rue de l'Amiral Hamelin. Et rendez-vous devant la prison de Fresnes, toujours le jeudi 28 juin à 18h30 pour demander 2 choses. 1. La libération de M. Tariq Ramadan pour qu'il prépare son procès. Et 2. Nous demandons à ce que les plaignantes qui se sentent victimes de ce monsieur puissent avoir un procès juste et équitable et que la justice triomphe. Barakallahu fikum, assalamu alaikum.